Rahmanirrahim. Vel hasenul ma'rufu turqan ve gadet ricaluhu la kes sahih işteher. Hadisa Hesen Nacî dixwîne were. Bele. A ku senedê wê belî ne. Yani mana wê demekî inqita minqita têya tune. Ve gadet ricaluhu işteheret iştiharen la ke iştihar sahih. O zilamê wê senedê jî meşhûr neweka neweka meşhûrbûna sahihî. Yani firqa wan asas kinê wê di debtê de xefîf debtin bi nisbet ê sahihî. Bele. Ê sahihî tam bi debtin vana pişî debta wan ji awan siviktir e. الحسن هو ما اتصل سنده بنقل عدل ضابط ضبطا اخف من ضبط الصحيح. افرق اذا. إيه متصلة بنقل يكي عادل ضابطي اما ضبطك كيش اه صحيح خفيفتر. عندي سواك صحيح سليمة من شذوذ وعلة قادحة. تمام. قالت الشذوذ تنبه وعلتي قادح. ما تقول شذوذ مخالفة المقبول لمن هو أولى منه عددا أو صفة. وما تقول علتي أمر قادح في صحة الحديث لا يطلع عليه إلا الجهابذة. مفهوم؟ وجه نخبة كتاب فشروط الحسن ماذا هي شروط الصحيح. أين شروط الصحيح المتقدمة إلى مدى باسكن شنو؟ هو اتصال السند. نوري. كان سند متصل به وثبوت العدالة قال عدالة هبه وثبوت الضبط قال ضبط هبه أما ضبطي بشكل صحيح كيم تربه والسلامة من الشذوذ قال شاذ به نوري والعلة القادحة قال سالم به علة قادحة يعني علة صحة حدسي خرات فيخرج بشرطية اتصال السند كما قول سند متصل به مرسل دركت مدوك صحابي قلت به تابعين قلت به عن رسول الله تابعين والمنقطع دركت ما تقول نش سري دابا نش داوية دابا ودحب وزي دحب دوها من بين معضل دركت ما تقول نش سري نش داوية اما دحب ويا زيدي دحب دوها معلق ما تقول معلق ما تقول سري دا كراوي شيخ وهذا بيفتي اصلا معلقه خلاص تمام ومعن عن المدلس عن عنا مدلسي يعني مدلس كنت حديث دي ثابت بو بيفتر وبلفظك محتمل او بك نقل بك يعني عن عنا عن لفظك بتوقع عن عنا وقع عن انا او اواوي او عن عناوي تحكم من قطعتين تمام ها لما تقول تدليس مثلا ان ينقل ان يروي عمن عاصره ولم يلقه أو لقيه ولم يسمع منه أو سمع منه ولكن لم يسمع من هذا الحديث موهما أنه سمعه يعني بلفظ يوهم أنه سمعه منه وكعن وكأنه. وبقية الشروط ما نقول شرط الدين إيجاد تخرج أنواع الضعيف كلها ضعيف صح جبالي ترتيب وب وبذلك بذيت شيك ما يعلم أن الفارق بين الصحيح والحسن هو أن الصحيح يشترط فيه الضبط التام. يعني أساس يعني مثلا بيجي كارج في تعريف فان تشات هفدرتين أساس ظاهري في تعريف تذيبوك مشهورة فرقة حديث صحيح أوي صحيح وحسني يعني فان تشاج بدرتين أما قلت يا حسن طرقي معروف يعني متصل به وصادت فرقاوي زلامي ونكوي صحيح بين ظاهري فيها حم كسر ربطي يعني إذني دج وكوي بين يعني قلت بشكل يعني نا نا صريح ضمن فان في تعريف جي في يوصل açık mı؟ خلاصة وبذلك يعلم تيزانين أن الفرق بين الصحيح والحسن هو أن الصحيح يشترط فيه الضبط التام يعني ضبط التام هبه وأما الحسن فيشترط فيه أصل الضبط فيشترط فيه أصل الضبط أصل الضبط هبه بس. مثال الحسن ما رواه الترمذي قال حدثنا بن دار قال حدث قال وريد خوينا يعني مثلا قال تقديس كده ما رواه الترمذي قال حدثنا بن دار قال حدثنا يحيى بن سعيد أصول تخريج أصول حسيئة قال حدثنا باسم بن حكيم قال حدثني أبي عن جدي قال قلت يا رسول من أبر؟ يعني أبر من؟ أو من مفعول أبر مقدم به أسكن جيب كيف كم؟ قال أمك يعني بر أمك بر يبر به بر أمك يعني أمري وكفر. قلت ثم من؟ بشاكي قال أمك. تمام. قلت دياخ جيب دياخ قلت ثم من؟ قال أمك. قلت ثم من؟ قالت ثم أباك بشاش بابك ثم الأقرب بشي بابك إنيشك. قال الترمذي حديث حسن قلت حسن وقد تكلم شعبة في باز بن حكيم تحقق ده خبر داية يعني أو ضعف ده ولكنه ثقة عند الحديث ما أيضا قبول كنا أهل الحديث قبول كنا وليس فيا نابة صحيح. النوع الحسن نوعان وكا صحيحي حسن لذاته هي. Wa ma teqeddeme wek ji van şerta tê de bin sîdatiye. Wa hesen li geyrihi heye wa ma kana fî da'fun bi sebebi îsalin fî mesela înqita îsal mesela înqita. Ne bi mana bi wextê ku ersele îstimal dikin îsal îstimal dikin bi mana ew ê îstimal dikin. Mana li xwe îstimal dikin. Ne mana îstilahê. Ne mana murseliyê. Wa ma kana fî da'fun tê heye bi sebebi îsalin fî înqita tê de heye. Ew tedlîs ya tedlîs heye. Ew cehaletê rical ya mechûlekî heye. Ew da'fê hifzî rawîhî sedûqîl emîn. Razûyî sedûq û emîn e ema hifza wî zeîf e. Yani hifza wî di binê sewiya Hesenê de. Ew kane fî isnadî mestûrin ya yekî ew heye. Mestûr de edlu zahr edlu zahr xefiyul batin. Tamam. Yani zahirî edle û batnî nebelî. Leyse mugaffelen wela kethîrel xeta. Mestûr e ama ne pir ehlê xefletê ne xetayî pir in. Wela mutemim bil kedîb jî ne. Yani neytan ku derewa jî. Wela mesûl la fesq çê fisqê çêdikin jî nasbet ku bal wan va. We'tede we'tedede birawî muteber. Uca ew ya teqwiye jî biye bi rawekî muteber. Min mutabin ew şahid. Me goya mutabî wî hebin ya şahidî hebin. Tamam. Mêze fe esluhu daif. Me berê mutabû şahidê gotibû. Ne were. Eslê wê zayîf e bi sebebê ehed esbab muteqeddîme. Ji bo van sebebê ku me got. Ve innema ne were. Ve innema tara aleyhi el husnu bi mecî mecid axir. Mutabi'in ew şahid. Husn lê peyda biye ji bo ku wecekî din hatiye. Ya mutabi ya şahid. Ne were. Ya me got firqekî navbeyna mutabi û şahidê dîsa dibêjin yanî gotine mutabi ê ku heta sehabî de kişnebe mutabi yanî vê hedîsekî ji ewekî dinê ji senedekî dinê bi vê seneda mewcûd ra di şêxî de digîjê yekê şêxê şêx heta sehabî ku de kişnebe mutabi. Ku sehabî ji de kişvet be şahid. Û hinkî jî gote mutabi ew e ku lefz û mane yek be şahid mana yek be yeterlî. Şahid lefz û mane yek be mutabi mana yek be yeterlî. Ew ana were. Welîda sumye hesen li xeyrî. Ji bo qasî dibêjin hesen li xeyrî. Wa ema îda kana da'ful hedîthî bi sebebi fisqi rawî. Ji bo fisqa wî heye. Mesela bêjin gunê kebar dike. Ew kizibî ya kizba wî heye. Fe innehu la yuethîruhu fî muwafeqetu xeyrî lehu. Ew ê ew nabe hesen li xeyrî. Ew muwafeqeta xeyra wî wî etkî nake. Îda kana al-axir mithlehu. Tabî wextê wî xeyrî weka wî be. Li quwetî da'fî. Ji da'fa wî quwetî ye. Ve teqaudî hada cabir. Ev cabir jî ev ê ku wî bicebirîne. Rûniştî dibîne, ketî dibîne. Neam. Ama tebî ji vêya quwetîtir be ji xwe ev ya vê ya ya şehîdnê hebe wê ew yani bes Hesen li xeyrî ancak vêya be Hesen li xeyrî. Neam yerteqî bi mecmû turuqihi ama ev heye. Em bêj daîf in bes bi sebeb fisqê ye ya bi sebeb kizbê ye ama turuqê pir bûne. Ê bo mecmûê turuqa der bilind dibe An kewnî munker ji munkertiyê bilind dibe. Ew la esl ya la ê ku bê esl jê ew dibe. Jê bilind dibe yanî dibe way eslê wê eslê wê çê dibe. Wa navê tu munker el munkerul ferdu bihi rawin geda te'dîluhu la yehmîlu teferruda. Hewene. Ê, nakeve derca ferdê bile yanî. Fêm dibe? ربما كثرت الطرق حتى وأوصلته إلى درجة المستور السيء الحفظ بحيث لا يوجد له طريق آخر فيه ضعف قريب محتمل يتقبل الجزء كدرجة الحسن أو جيري قوتيها شيخ الإسلام ابن حجر قوتيها بل ربما كثرت الطرق مثلا طرق فرد بن فرد بن ويتجرب درجة مستور السيء الحفظ مستور سيء الحفظ يعني نا أو نا مسألة يكيك مثلا وقف فسق مسق بحيث إذا يواطي بيش لدرجة بحيث إذا وجد له طريق آخر فيه ضعف قريب محتمل يتقبل الجزء كدرجة الحسن دبك في حسن لغيره. واضح كر؟ مثال ذلك. مثال ذلك ما رواه الترمذي وحسنه. هم روايات كده همجي تحسين كده من طريق شعبة عن عاصم بن عبيد الله عن عبد الله بن عامر بن ربيع عن أبيه أن امرأة من بني فزارة تزوجت على نعلين. قلت بلاك كيف قبيلة بني فزارة بتصولة زوجي يعني نكاح أو مهراوي تصول بود. فقال الرسول صلى الله عليه وسلم رسول أرضيت من نفسك ومالك بن علي. قلت نفس أخو مالي أخو يعني مالي بيت اشترى تصولة راضي بوي. يعني الرسول عندك دي. قالت نعم وأري فأجاز الرسول قبول وما راضي بوي قبول كر. يجي الرسول زي سؤال كر يعني راضي بوي وأ الرسول قبول. قالت الترمذي في بابي عن عمر وأبي هريرة وعائشة وأبي حدرة رضي الله عنه ذي قومية دا شفاناش حديث هنا. فعاصم ضعيف أو عاصم ضعيفة. نوري أوي ده عاصم هبو عن عاصم عن بن عبيد الله عن عبد الله. أبي عاصم ضعيف لزوي حفظ حفظي سيئة. وقد حسن له الترمذي هذا الحديث في حسوي تحسين كلية بما يجي من خير واشي. بقول رواية أيش يعني. وأو جننا نوقف في السوس قيجنة. ومثال ما فيه ضعف بسبب التدليس. ما رواه الترمذي وحسنه. الترمذي روايته وتي حسنه من طريق هشيم عن يزيد بن ابي زياد عن عبد الرحمن بن ابي ليلى عن البراء بن عازب رضي الله عنه مرفوعا إن حقا على المسلمين حقا المسلمان أن يغتسلوا يوم الجمعة. راجع خبشون وليمس أحدهم من طيب أهله. برا الخوخة. يك جوه بنا خوش. مالا خو برا الخوخة. فإن لم يجد تنبه بنا خوش تنبه فالماء له طيب ذاتا شوشنجي بين خوش. يعني بنا نخوش نشي ناف جماعة. تمام. طب هنك جبر قلت راجع خص الواجب شافعي وحنفي حمل وجوبي. فهشيم موصوف بالتدليس. مثلا هشيم در رواية ده سند ذهبوا أو موصوف بتدليسه وبأويج عن رواية كريه. إذا هشيم عن زيد عن هنايا وقت مدلس وقت يكون بصريحي بصيغة صريح به أو يكي عادل بوثيقات به أو حسوي نا أو ندحك. خلاصة بالفر هشيم موصوف تدليسه لكن لما تابع أبو يحيى وبصيغة محتمل رواية وقت جاء أبو يحيى تابعي التيمي كما هو عند الترمذي سند الترمذي ده هي رواية أيضا وكلمة شوايدو هنكي شاهد دنيجان من حديث أبي سعد رضي الله عنه. صحابي ميزة دكش وقراوي فرقتشه لذلك حسنه الترمذي بخاصي الترمذي قلت حديث حسن. يعني حسن لغيره. أميارا مراتب الحسن ليس ساكنا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.